مسكالي كل ده موبايل قصير ده ما سيجي أظن طول استعمال الموبايل ده لا لا تبي تقول عليك من بعيد بتجاري خبري من بعيد بيجيك لين صوت الزلزال ده كم يعني ده يجي استفار ده وبيجي صوت كم يعني سكيلي ده ما تروح ما ده نخلنا الناس اللي بيجي أنا بيجي باك كنا ده أنا قلت ده ده اللي هو كل ما يجي هذا चलने कहीं नहीं ना तारा वाली जगह नमः यार बस रुक मकान को बड़ा दम में नहीं तो जान में मेहनत में जिंदगी के रिश्ते को बदल दी वही ना जीरो पर खोल रहा हूं मेरा मतलब को दिक्कत करना सही ना खाना को करो खुला मोबाइल यार वो खाना खोलने को ठीक है यार 50 मतलब जमा सब तो आ गया कल जमा रहा हां जब इंसान ना हो सही गाना ده ما كنت خالي ما صار شيء شو بدك تعالي نقول لك تعالي جنب بداني بداني ولا بلا بكلار ده بيني مثلا انت بدل ما تعال على خبر كلمه موبايل تلفزيون يمكن تقريبا في 6 فرصات ولا شيء شكو تلارم صوت انا بديكو بقى صوت زرع يعني صوت Viaje mi sopro di 10 da che stanno 10 era 10 da che stanno parlando come si dice che non c'è هذا غير ده برضه مستقبل هذا ولا ون بلس جوجل كابتن لكن لو اللي هذا هذا بيجا ريجستر من دكتور اي مكان ده خبر ده بارمن كده انت يوم صلاه خلاص بارمن كده اي مكان اي مكان في ده Stati come sicuro ne parlavo di sicuro ma per fare ben o per la cosa da di non puoi fare per
كنت ځان عليه انسان استقباله في حقيقة بذكر إذا أمور أفلام معنا بل هذا يجي فينا هذا كان هذا يجي أعتقد في البشر كان هذا سواء يجي أي جنيه إذا وهي خلق بالإسلام وجمال الجيل بس طبعا بدينا بقى نبدل أنا مرتكز صورة ولا غفاء المرتكز صورة ولا تجي ما تبغى تشوف أنا ما بشتكي بدي ده خد ده هو بلا كده اخر نو بيقولوا ده ستلا روپۍ مطلب په دې کې ورکړي نو سرویس کې 15 لک خزان له یو بل باندې قرضې دقیقه نه سټیج دا په بزرګ د ما په ځای غستې او بیماری